الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين عليه وعلى آله الطيبين الطاهرين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد ورفعنا لك ذكرك آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے بڑی محبت نہ پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا شفیع المذنبین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحرہم من مغرق خذ بیدی سہلنا اشکالنا اما بعد نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو اور عزیز بھائیو تسی تے میں نبی مکرم شفیع معظم نور مجسم جان دو عالم جان کائنات بلکہ جان جہان کائنات حضرت محمد مصطفیٰ احمد مصطفیٰ سرور انبیاء صلی اللہ علیہ وسلم دے پاک میلاد دی پاک محفل اندر شریک ہاں میں دعا کرنا اللہ میری اور تواڈی حاضری قبول فرمائے جس محبت جس پیار جس چاہت جس عقیدت جس الفت دے نال تو سب پنڈ والے میرے مصطفیٰ جان رحمت ذکر دی محفل نو آباد کیتے اللہ تواڈے گھراں نو آباد و شاد فرمائے اللہ تعالیٰ اس محفل پاک دیاں برکتاں میرے تے تواڈے گھراں وچ جان تو پہلے پہلے ساڈے گھراں وچ داخل فرمائے اج دے اس خوبصورت پروگرام دی صدارت میرے تے تواڈے سر دا تاج میرے واسطے اور تواڈے واسطے انتہائی قابل احترام شخصیت میری بزرگ میری مراد پیر طریقت رہبر شریعت پروردہ غوش ولایت فیض یافتہ حضور مفکر اسلام رحمت اللہ تعالیٰ علیہ میری مراد حضرت علامہ مولانا پیر محمد عطاء الحق نقشبندی صاحب زید مجدہو آپ تشریف فرمانے دعا کرنا اللہ آپ دے علم عمر عمل دے اندر برکت عطا فرمائے اللہ انہاں بزرگاں دا سایہ تدیر تدیر ساڈے سینہ تے بسے تو عافیت قائم و دائم فرمائے ماشاءاللہ میرے مسلک دے علماء بھی تشریف فرمانے اور بالخصوص حضرت علامہ مولانا مفتی شاہد اقبال صاحب آسوی زیدہ مجدہو آپ بھی تشریف فرمانے اور میرے بھائی میرے بہت اچھے بھائی میرے دوست میرے بڑی پیار کرنے والی شخصیت بالخصوص ماشاءاللہ بھائی محمد طاہر صاحب آپ بھی تشریف فرمانے اللہ پاک انہوں سلامت رکھے تسی سارے میرے سر دا تاج ہو یہ مولویوں نے ڈائلاگ نہیں حقیقت تے ریالٹی ہے کیوں کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں تسی سر مارو جے تے تسی انجی بیٹھے رہنا تے میں جے آکھوں نا بھائی لال ہو کے جانا ہے میں اج جو مرضی ہوے میں اج نہ تقریر نہ ایسا کوئی چکر نہیں ربیع الاول شہید دین نے میرے ورگا بندہ جنوں ٹٹا پجا کوئی نہیں پوچھدا ہویا تے بھائی ٹائم کوئی نہیں جے تہاڈا مزاج انج بہن دا تے مینوں انج دی تقریر وی آوندی میرے تے اللہ دا بڑا ہی کرم ہے مینوں ہر محکمے دی تقریر آوندی بکل والی ٹو والی نیندر والی سستی والی گلاں والی سجے کبے ویکھن والی ہسن کھیڈن والی ذوق والی پوچھ میں کام کو نہیں میں تہاڈا کی مزاج ہے ٹلی ٹلی آوے کہ ذوق والی آوے انتہائی قابل احترام ہو لیکن ایک گل میں اکثر کرنا کہ بندہ پھٹیاں تے بہ کے چاں چاں کرے تھڑیاں تے بہ کے بندہ رولا پائے بیٹھکاں چ بہ گیا کہ جی میرے تو بعد کے پاٹے کھائی کوئی نہیں اللہ دا کرم ہو جائے اللہ یار دے ذکر دی محفل چ بلائے رب مصطفیٰ دے قصیدے پڑھن دا موقع بھی دے وے پھر بندہ چودھری بن کے بہ رہے اے بدقسمتی تے بد نصیبی ہے خدا دی عزت دی قسم رب راضی ہوتے وے جڑا یار دا ذکر سندا تے گج کے سبحان اللہ کہندا او نا مراد زبان ہے بدقسمت زبان ہے جڑا سرکار دا ذکر سن کے سبحان اللہ نہیں کہندی نصیباں والی زبان ہوے بختاں والی ہوے مقدراں والی ہوے جڑی جھوم جھوم کے سبحان اللہ کہندی تے تہاڈی مہربانی تسی حضور دے غلام ہو نبی پاک دے نوکر ہو میلادی ہو مرد دی آواز نو کوئی پردہ نہیں عورت دی آواز نو پردہ ہے تے تسی کلے مرد نہیں تسی مرد بھی ہو حسینی بھی ہو میلادی بھی ہو سبحان اللہ تے اللہ تانوں سلامت رکھے جے اجازت دیو تے میں گھر شروع کراں
سبحان اللہ شیر نہیں ہلے پڑھنا ہلے میں تہاڈا بس تھوڑا جا وچ ویکھ لواں کہ تہاڈا مزاج کی ہے چونکہ ہلے مزاج آشنائی کرنے میں دو چار منٹ لگ جانے نے لیکن میں گفتگو آغاز کرنا چاہنا ٹائم اگے بڑا اوور ہو چکے ہے اللہ وحدہ لا شریک نے قران مجید برہان رشید فرقان حمید اندر تیرے تے میرے مصطفیٰ نو خطاب فرمایا اے میرے سونے محبوبا سبحان اللہ اے ودھو ہاں دے چہرے والے آ سبحان اللہ ولل دی زلفا والے آ لڑیاں والے لڑیاں والے میرے سونے محبوبہ خدا دی خدائی دے بادشاہ رب نے فرمایا سونا ورفعنا لکا ذکرک تملی والے تیرے خدا نے تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چڑیا سات اٹھ بندے سرکار والے ایسے ہیں جڑے ہلے تک بھی چوہدری بن کے بیٹھے نے میں اگے ٹرنا سی لیکن انہاں واسطے میں پھر جملہ بولنا پیا گیا میں رپیٹ کرنا چاہنا لیکن میں ویکھوں گا پیراں تے اللہ دی رحمت امید رکھاں گا کہ او سبحان اللہ ضرور کہہ ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت حضرت علامہ مولانا محمد ممنون حسین آسوی صاحب ماشاءاللہ ماشاءاللہ اہلاً وسہلاً مرحبا ماشاءاللہ مزید جڑا ہے علماء دی محفل پاک وچ جڑی جلوہ گری ہو گئی ہے حضرات توجہ ہے او سبحان اللہ یار میرے گل سنو تسی میرے واسطے احترام والے ہو عزت لگے لیکن سیدھی تے صاف گل ہے میرا بھی شرعی عذر ہے جن نے میرے نانے دا ذکر سن کے سبحان اللہ نہیں نہ کہنی کوئی تو اٹھے پیچھے ہو جائے کسی دوکر میں جگہ دے چھڑے بے سوادہ بندہ کہ نہ پوے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر ہے حضور دے ذکر دی محفل پاک ہے اس واسطے میں نیت چنگی لے کے آیا کہ میں محبت نال سرکار دی گل سنانی ہے میں رپیٹ کرنا چاہنا ورفعنا لکا ذکرک تملی والے تیرے خدا نے تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چھڑیا گوپال والے جدا ذکر میں بلند کراں اور دا بلند ہوے کہ نہ ہوے جدا ذکر قبلہ پیر صاحب بلند کرن پتہ نہیں او دا ذکر بلند ہوے کہ نہ ہوے جدا ذکر قبلہ مفتی صاحب صاحبزادہ صاحب علماء ربانیین جدا ذکر بلند کرن پتہ نہیں او دا ذکر بلند ہوے کہ نہ ہوے یار جدا ذکر کوئی علامہ کوئی فہامہ کوئی شیخ القران کوئی شیخ الحدیث کوئی شیخ التفسیر کوئی مناظر اسلام کوئی دین دا بڑا وٹا تھم جدا ذکر بلند کرے اور دا ذکر بلند ہوے کہ نہ ہوے تے جدا ذکر خدا بلند کر چھڑے یاد رکھو سنیو اے کائنات مک دے سکدی ہے اس نبی دا ذکر ختم ہو سکدا سر نہ مار منہ بول اس نبی دا ذکر ختم ہو سکدا نہیں کیوں کہ رب سمجھدا نبی دا تیرا ذکر کسے مولوی بلند نہیں کیتا تیرا ذکر تیرے خدا بلند کیتا ہے تے جدا ذکر خدا بلند کرے آ کئی چونے دی بالٹیاں تے کوچیاں لے کے ڈھاندے پھر دے نا رباں دا محبوبا تیرے وی رب دا وعدہ رہیا انہاں مولویاں دی نسلاں مک جان گیاں تیرا ذکر نہیں مکے گا تیرا ذکر مٹان دی کوشش کردا نا اے بھی نسل مک جائے گی محبوبا تیرا ذکر ختم نہیں ہوے گا تو جدا ذکر خدا بلند کرے مان لال جمعی نہیں جڑا دا ذکر مٹا سکے تسی بھی آئے ہو میں بھی حاضر ہویا پیر صاحب بھی تشریف لے رہے علماء بھی تشریف لے رہے اسی سارے آئے نبی پاک دا ذکر پہ کرنے ہاں تساں پنڈ والے نبی پاک دے ذکر دی محفل سجائیے اسی کرنے تے بیٹھ کے مصطفی دی گلاں سبحان اللہ بولو کی کرنے حضور دیاں اچھی بولو کی کرنے حضور دیاں اچھا جی توجہ کرنا جی انج بیٹھ کے نبی پاک دی گلاں کرنا کیا یہ شرک تے نہیں کیا یہ بدعت تے نہیں کیا فضول خرچی تے نہیں کوئی رسم تے نہیں کوئی ویکھ رکھی کم تے نہیں بنے ہاں یا میرے مصطفیٰ دے صحابہ دی سنت ہے علماء بیٹھے نے میں ایک طالب علم ہاں لیکن طالب علم دی حیثیت نال گفتگو کرنا چاہنا حدیث پیش کرنا چاہنا کتاب دا نام مسند امام احمد بن حنبل او دی جلد نمبر 7 صفحہ نمبر 23 حدیث نمبر 16960 حدیث دے راوی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی صحابہ بیٹھے نے کس موضوع تے گفتگو ہو رہی ہے کس موضوع تے اظہار خیال ہو رہے ہیں باہمی کس موضوع نو ڈسکس کیتا جا رہے ہیں صحابہ کس موضوع تے اظہار خیال پہ کرتے نے سنیو توجہ فرمانا نبی دی مسجد تے بیٹھ کے نبی دے صحابہ کس موضوع تے گفتگو پہ کرتے نے تیرے تے میرے مصطفیٰ جان رحمت نے کاشان نبوت دا پردہ اٹھایا حضور مسجد ہی آ گئے ہن تکو میرے ول میرے نبی انج کر کے کھلو کے چپ کر کے حضور نے ویکھنا تے سننا شروع کر چھڑے کی گلاں کردے نے پے
حضور نے چپ کر کے نا ویکھنا تے سننا شروع کر چھڑیا ایک ہی گلاں کردے نے پئے چند لمحات چند کھڑیاں میرے مصطفیٰ نے سنیا پھر لبے وحی یوحا نو کھولیا حضور نے فرمایا صحابہ صحابہ پیچھے مڑ کے جی یا رسول اللہ جی آقا صحابہ کھڑے ہو گئے جی لجپال حضور حکم ہوئے میرے نبی نے صحابہ کو ایک سوال کیتا وہ سوال کیے آؤ میں مسلم امام احمد بن حنبل دی عبارت سناواں حضور نے فرمایا صحابہ ما چلا سکم ایتھے کیوں بیٹھے ہو محبت نہ کہ سبحان اللہ تملی والے بہ کے اپنے خدا دی نعمتاں تے اودیاں کرم نوالیاں اودیاں مہربانیاں اودیاں عطاواں اودیاں بخششاں اودیاں عنایات اودیاں نوازشات اودے احسانات یا سید یا رسول اللہ اسی بہ کے اپنے رب دی نعمتاں تے اپنے خدا دا شکر پیدا کرنے ਹੁਣ ਤੋਂ ਜੋ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦਾ ਸਹੀ ਮੈਂ ਨਾਲ ਆਉਂਦਾ ਮੈਂ ਆਉਣ ਗਿਓ ਵੇਖਾ ਤੂੰ ਜਿਹੜਾ ਆਉਣ ਗਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਗੁਫ਼ਤਗੂ ਹੈ ਸਰਕਾਰ ਦੀ ਗੱਲ ਕਰਨਾ ਪਿਆ ਕੋਈ ਦੁਨੀਆ ਦੀ ਬਾਤ ਨਹੀਂ ਇਸ ਵਾਸਤੇ ਤੋਜ ਮੇਰੇ ਭਾਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹੁਣ ਸੱਜੇ ਖੱਬੇ ਨੂੰ ਵੇਖਿਆ ਜੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਸਹਾਬਾ ਰੱਬ ਦੇ ਬੇਸ਼ੁਮਾਰ ਨੇਮਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਤੁਸੀਂ ਰੱਬ ਦੀ ਕਿਹੜੀ ਨੇਮਤ ਰੱਬ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਦੇ ਹੋ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਕੀਤੀ ਤੋਜ ਹਜ਼ਰਤ ਸਹਾਬਾ ਨੇ ਕੀਤੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਤੁਸੀਂ ਸੱਚ ਫਰਮਾ ਰਹੇ ਹੋ ਹਜ਼ੂਰ ਗੱਲ ਤੁਹਾਡੀ 96 ਅੱਲਾਹ ਬੇਸ਼ੁਮਾਰ ਨੇਮਤ ਦਿੱਤੀ ਅਸੀਂ ਕੁਰਾਨ ਦਾ ਗਿਣਨਾ ਵੀ ਚਾਹੋ ਤਾਂ ਗਿਣ ਸਕਦੇ ਇੰਨੀਆਂ ਨੇਮਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਪਰ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮਦੀਨੇ ਦੇ ਲਾੜਿਆ ਅਸੀਂ ਖੁਦਾ ਦੀ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਨੇਮਤ ਆਕਾ ਵ ਮੰਨਾ ਅਲੈਨਾ ਬਿਕਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੀ ਸੂਰਤ ਤੇ ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਸਕਦੀ ਜਿਹੜਾ ਰੱਬ ਨੇ ਆਪਣਾ ਯਾਰ ਸਾਨੂੰ ਦੇ ਛੜੇ ਆਪਣਾ ਮਹਬੂਬ ਸਾਨੂੰ ਦੇ ਛੜੇ ਸੋਣਾ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਦਰ ਦੀ ਗੁਲਾਮੀ ਦਾ ਪਟਾ ਸਾਡੇ ਗਲਾਂ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਸੋਣਾ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਦਰ ਦੀ ਸੰਗਤ ਤੇ ਥੋਪ ਸੋਮਤ ਨਸੀਬ ਹੋ ਗਈ ਏ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨ ਆਇਆ ਸਾਂ ਕਮਲੀ ਵਾਲਾ ਸੀ ਕੀ ਕਰਦੇ ਤੁਹਾਡੀਆਂ ਹੁਣ ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਮੈਂ ਤੇ ਤੂੰ ਕੀ ਪੈ ਕਰਨਾ ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਸਾਹਬਾ ਗੱਲ ਕੀਤਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕੀ ਕਰਦੇ ਤੁਹਾਡੀਆਂ ਤੇ ਦੋਵੇਂ ਗੱਲਾਂ ਰਲ ਗਈਆਂ ਜੇ ਸਾਰ ਮਾਰੋ ਫਿਰ ਸਿਰ ਮਾਰੋ ਫਿਰ ਪਤਾ ਲੱਗਾ ਇੰਜ ਬੈ ਕੇ ਨਬੀ ਦੀ ਗੱਲਾਂ ਕਰਨਾ ਸ਼ਿਰਕ ਬਿਦਤ ਬਲਕਿ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਦੀ ਸੁਨਨਤ ਹੈ ਤਾਂ ਆਓ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਵੀ ਤਰਜਮਾਨੀ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਇਹ ਜੋ ਲਫ਼ਜ਼ ਸਹਾਬਾ ਨੇ ਬੋਲੇ ਨਾ ਉਹਦਾ ਤਰਜਮਾ ਕਰ ਲਈਏ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਕੀਤੀ ਯਾ ਸੀਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਿਦਾ ਕੀ ਉਮੀ ਵਾਬੀ ਆਕਾ ਅਸੀਂ ਤੁਹਾਡੀਆਂ ਗੱਲਾਂ ਪੇ ਕਰਦੇ ਸਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਕਿਸੇ ਇਛਾਨਾ ਪੇ ਬਿਆਨ ਕਰਦੇ ਸਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਅਜ਼ਮਤਾਂ ਬਿਆਨ ਕਰਦੇ ਸਾਂ ਤੇ ਉਹਦਾ ਜੇ ਤਰਜਮਾ ਨਹੀਂ ਕਰਨਾ ਤੇ ਫਿਰ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚ ਤਰਜਮਾ ਕਰ ਲਿਆ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈਓ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਕੀਤੀ ਯਾ ਸੀਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਇਹ ਮਾਦਾ ਉਹਦੇ ਕਾਜਰ ਵਾਲਿਆ ਹੁਣ ਤਿੰਨ ਚਾਰ ਵਾਰੀ ਮੈਂ ਪੜੇ ਹੁਣ ਮਿਲ ਕੇ ਕਹਿ ਲਓ ਹਜ਼ੂਰ ਲਈ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੇ ਸਹਾਬਾ ਇਹ ਤਬਲੀ ਵਾਲਿਆ ਅਸੀਂ ਵੀ ਇਹੋ ਹੀ ਕਸੀਦੇ ਪੇ ਪੜਦੇ ਸਾਂ ਅਸੀਂ ਵੀ ਇਹੋ ਹੀ ਪੈਂਦੇ ਸਾਂ ਫਜ਼ਲੇ ਰਾ ਬੁਲਬੁਲਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ ਫਜ਼
ਜਿਹੜੇ ਸੱਜੇ ਖੱਬੇ ਵੇਂਦੇ ਹੋ ਜਾਂ ਧਿਆਨ ਥੱਲੇ ਕਰ ਛੱਡੋ ਜਾਂ ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੋ, ਇੰਜ ਤੇ ਬੰਦਾ ਬਾਰ ਬਾਰ ਆਉਂਦਾ ਅੱਛਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹਰਾਮ ਹੈ, ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਸਦਕਾ ਖਾਏ ਤੇ ਨਬੀ ਦੇ ਗੀਤ ਨਾ ਗਾਏ ਤੇ ਸੁਣੀ ਢਿੱਲਾ ਤੇ ਹੋ ਸਕਦੇ, ਨਮਕ ਹਰਾਮ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਅਸੀਂ ਹਜ਼ੂਰ ਦਾ ਸਦਕਾ ਹੀ ਖਾਂਦੇ ਹਾਂ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੀਤ ਗਾਉਂਦੇ ਹਾਂ ਤੇ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਆਉਂਦੇ ਹਾਂ। ਫਜ਼ਲੇ ਰਹਿਬੁੱਲਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ, ਫਜ਼ਲੇ ਰਹਿਬੁੱਲਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਾਹਬਾ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਯਾ ਸਯਦੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਅਸੀਂ ਵੀ ਇਹੋ ਪਿਆਰ ਮਿਲ ਗਏ ਮੁਸਤਫਾ ਔਰ ਕਿਆ ਮਿਲ ਗਏ ਮੁਸਤਫਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ ਮਿਲ ਗਏ। ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਇਸ਼ਾਰਾ ਵੀ ਕਰਨ ਲੱਗਿਆ ਹਾਂ, ਇਹ ਤਾਂ ਮੇਰੇ ਵੱਲ ਪੜਦਾ ਨਹੀਂ ਪਿਆ। ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਮੈਨੂੰ ਪਹਿਲੇ ਦੱਸਿਆ, ਜੇ ਨਹੀਂ ਪੜਨਾ ਫਿਰ ਚਿਹਰਾ ਥੱਲੇ ਕਰ ਲਓ। ਜੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣ ਕੇ ਦਿਲ ਖੁਸ਼ ਨਹੀਂ ਪਿਆ ਹੁੰਦਾ, ਧਿਆਨ ਥੱਲੇ ਕਰ ਲਓ। ਇੱਧਰ ਉਹ ਵੇਖੇ ਜਿਹਨੇ ਮੁਹੱਬਤ ਲੱਗਣਾ, ਮਿਲ ਗਏ ਮੁਸਤਫਾ ਔਰ ਕਿਆ ਯੇ ਮਿਲ ਗਏ। ਅੱਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਉਹਨਾਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਨੂੰ ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ, ਹਜ਼ੂਰ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਿਆ ਤੇ ਇਹੋ ਹੀ ਪਿਆਰ ਨੇ ਮਿਲ ਗਏ ਮੁਸਤਫਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ ਮਿਲ ਗਏ। ਕਿਆ ਚਾਹੀ ਉਹ ਭੋਪਾਲ ਵਾਲਿਓ, ਪੀਰਾਂ ਨੂੰ ਕਿਉਂ ਬੁਲਾਇਆ ਜੇ, ਉਲਮਾ ਨੂੰ ਕਿਉਂ ਬੁਲਾਇਆ ਜੇ, ਇਹ ਖੁਸ਼ੀਆਂ ਕਾਹਦੀਆਂ ਨੇ, ਇਹ ਚਾਹ ਕਾਹਦੇ ਚੜ੍ਹੇ ਨੇ, ਇਕੱਠ ਕਾਹਦਾ ਕੀਤਾ ਜੇ, ਤੇ ਪੂਰਾ ਪਿੰਡ ਇੱਕੋ ਹੀ ਜਵਾਬ ਪੇ ਦਿੰਦਾ, ਸਾਜੀ ਕੀ ਪੁੱਛਦੇ ਹੋ ਜਲਸਾ ਕਾਹਦਾ ਏ, ਮਿਲ ਗਏ ਮੁਸਤਫਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ ਮਿਲ ਗਏ। ਅੱਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਉਸ ਜ਼ੁਬਾਨ ਨੂੰ, ਕਦੀ ਫਾਲਜ ਨਾ ਹੋਵੇ ਉਸ ਜ਼ੁਬਾਨ ਨੂੰ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੀ ਨਾਤ ਪੜੇ ਤੇ ਇਹੋ ਹੀ ਆਖੇ ਮਿਲ ਗਏ ਮੁਸਤਫਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ ਮਿਲ ਗਏ। ਤੁਸੀਂ ਮੇਰਾ ਸਾਥ ਦਿੰਦੇ ਜਾਓ, ਮੈਂ ਨਾਲ ਨਾਲ ਸੀਰਤ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤਾਂ ਕਿ ਸਦਾਕਤ ਦੀਆਂ ਮੋਹਰਾਂ ਲੱਗਦੀਆਂ ਜਾਣ। ਕੋਈ ਇਹ ਨਾ ਆਖੇ ਕਿ ਸੁਣਨੀ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਕੇ ਮਸਲਕ ਸਾਬਤ ਕਰਦੇ ਨੇ, ਨਾ ਨਾ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ, ਸ਼ੇਰ ਸਾਡਾ ਜ਼ੌਕ ਹੈ, ਦਲੀਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਮੈਂ ਸੀਰਤ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਵੀ ਸੁਣਾਉਂਦਾ ਜਾਂਦਾ, ਬਸ ਤੂੰ ਮੇਰਾ ਸਾਥ ਦਿੰਦਾ ਜਾਂ। ਮਿਲ ਗਏ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ ਮਿਲ ਗਏ ਔਰ ਕਿਆ। ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੋ, ਮੈਂ ਕਰਕੇ ਵਹਾਵਾਂ। ਨਬੀ ਦੇ ਦਾਦਾ ਜਹਾਨ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ, ਹਜ਼ੂਰ ਦੇ ਦਾਦਾ ਜਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਓ ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ, ਮੈਂ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਪਿਆ ਕਰਨਾ ਵਾ। ਨਬੀ ਦੇ ਦਾਦਾ ਜਹਾਨ ਬੈਤੁੱਲਾ ਸ਼ਰੀਫ ਦਾ ਤਵਾਫ ਪਿਆ ਕਰਦੇ ਨੇ, ਤਵਾਫੇ ਕਾਬਾ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ, ਕਾਬੇ ਦੇ ਚੱਕਰ ਲਾਉਂਦਿਆਂ ਲਾਉਂਦਿਆਂ, ਤਵਾਫੇ ਕਾਬਾ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ, ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ, ਹਜ਼ੂਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਭੋਪਾਲ ਵਾਲਿਓ, ਮੈਂ ਨਜ਼ਰ ਉਠਾ ਕੇ ਕਾਬੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਏ, ਮੈਂ ਬੈਤੁੱਲਾ ਸ਼ਰੀਫ ਵੱਲ ਵੇਖਣਾ ਪਿਆ। ਇਹ ਨਬੀ ਦੇ ਦਾਦਾ ਜਾਨ, ਸਾਨੂੰ ਵੀ ਤੇ ਦੱਸੋ ਨਾ ਤੁਸੀਂ ਕੀ ਵੇਖਿਆ ਏ। ਹਜ਼ੂਰ ਦੇ ਦਾਦਾ ਜਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਓ ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ, ਮੈਂ ਕੀ ਪਿਆ ਵੇਖਣਾ ਵਾ, ਜਿੱਦਰ ਮੁਕਾਮੇ ਇਬਰਾਹੀਮ, ਜਿੱਦਰ ਮੁਕਾਮੇ ਇਬਰਾਹੀਮ, ਕਾਬਾ ਉਧਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਜਾਂਦਾ ਏ, ਫਿਰ ਸਿੱਧਾ ਹੋ ਜਾਂਦਾ ਏ, ਫਿਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਜਾਂਦਾ ਏ, ਫਿਰ ਸਿੱਧਾ ਹੋ ਜਾਂਦਾ ਏ, ਫਿਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਜਾਂਦਾ ਏ, ਫਿਰ ਸਿੱਧਾ ਹੋ ਜਾਂਦਾ ਏ।
نبی دے دادا جان فرما دے رہے ہیں میں منظر ویکھ کے پریشان ہو گیا میں گھبرا گیا میں طواف چھڑ دیتا پیچھے ہو کے کھڑا ہو کے کعبے نو ویکھنا شروع کر چھڑیا ہے یا اللہ اے کی معاملہ ہے کعبہ کیوں سجدے پہ کردا ہے حضور دے دادا جان فرما دے رہے ہیں ہلے ایسے سوچ وچ ایسے پریشانی وچ ایسے فکر وچ او دنیا والیا کعبے دے پردیاں وچوں کعبے دے غلاف وچوں حضرت عبد المطلب فرماندے نے مینوں آواز آندی ہے عبد المطلب تسی پریشان نہ ہوو عبد المطلب تسی ڈرو نا عبد المطلب ساری دنیا دا میں کعبہ وا او میرا کعبہ تیرے گھر آ گیا ساری دنیا دا میں کعبہ وا میرا کعبہ تیرے گھر آ گیا ہے عبد المطلب میں تے اپنے کعبے نو سجدے پیا کرنا وا پھر آکھن دیو مینو کعبے دے پردیاں وچوں وی ایہو ہی آواز آندی ہے کہ مل گئے مصطفیٰ اور کیا کتے بازو وچ کوئی بیماری ہے اپنا بازو تھلے رکھے جڑا بڑا وڈا چودھری ہے او وی بازو تھلے رکھے جیہدے کول 10 پیریاں زمین تے گڈی ہے بساگو وی چودھری بن کے تھلے رکھ رکھے جڑا نبی دا کمی ہے تے بازو وچ نبی دے عشق دی طاقت ہے ہتھاں نوں بلند کر کے اکھے کم مل گئے مصطفیٰ نیرا ہاتھ میں چکلے سینے دا زور لا کے کہنے اس زبان رب نے نبی دیا ناتا پڑھن واسطے دتی ہے اس واسطے دا صحیح استعمال کر لے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے اور کیا چاہیے فضل سٹیپ ہو رکے چلیے علماء تشریف فرمانے حضور دے دادا جہان ذرا توجہ میرے ول فرمانا حضور دے دادا جہان فرما دے رہے بھوپال والیو ادھر حضور دی جلوہ گری ہو گئی ادھر میرے گھر حضور دی تشریف آوری ہو گئی ادھر میں صحنِ کعبہ وچ طواف کعبہ پیا کرنا وا طواف کعبہ وچ مصروف ہاں نبی دے دادا جان فرما دے رہے پھر ہوئی گل طواف کعبہ کر دیا نظر اٹھا کے میں بیت اللہ شریف ول ویکھے آئے تے کی بنا پیا بڑا ہی پریشان ہاں گھبرا گیا ہو پریشان ہو گیا ڈر گیا ہو طواف چھڑ دیتا پیچھے ہو کے کعبے نو ویکھنا شروع کر چھڑیا اے نبی دے دادا جان کی ویکھیا جے ذرا تسی توجہ فرمانا حضور دے دادا جان فرما دے وے میلادیوں میں کی پیا وینا وا فتزلزلہ دل کعبہ او دنیا والیو کعبہ جھوم دے پیا کعبہ وجد پہ کر دے کدی سجے کدی تھپے کعبہ جھوم دے پیا کنی دیر واسطے جھومے آئے آدھر نبی دے دادا جاندہ فرمان سنا ماں فرمایا فتزلزلہ دل کعبہ تا سلاسات ایام ولم تسکل ولیالی ہلنا اے پپال والیو نبی دی ولادت دے دل دل دے دل راتا کعبہ جھوم دے پیا کعبہ وجد پیا کرتا ہے اے نبی دے نوکر کعبے کول پوچھ دے نے اے بیت اللہ جھومنا کیوں ہے پیا وجد کیوں پیا کرنا ہے تے کعبہ آندا سدیوں جھوما کیوں نہ مل گئے مصطفیٰ پڑھ پڑھ ذرا سینے دا زور لا کے کہنا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے ایک گل ہور سن لے ایک اوج تے گلاں نہ میاں نے ایک چھوٹی جی گل حلیمہ سعدیہ راہ وچ ڈسکس پہ کردے سا ساڈے ملک دے حالات ایڈے ٹھیک نہیں تھوڑا جے سبحان اللہ آستا آکھو تسی ویسے بھی بارڈر دے نیڑے بیٹھے ہو آستا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حلیمہ سعدیہ
ਸਾਰੀਆਂ ਦਾਈਆਂ ਰਲ ਕੇ ਹਲੀਮਾ ਕੋਲ ਆ ਗਈਆਂ। ਨਹੀਂ ਹਲੀਮਾ ਆਓ ਨੀ ਅੜੀਓ, ਕਿੱਧਰ ਆਈਆਂ ਉਹ? ਹਲੀਮਾ ਦੀਆਂ ਸਹੇਲੀਆਂ ਬੋਲਦੀਆਂ ਨੇ, ਸੁਣੀਓ ਤਵੱਜੋ ਕਰਨਾ। ਹਲੀਮਾ ਦੀ ਸਹੇਲੀ ਇੱਕ ਦਾਈ ਬੋਲਦੀ ਏ, ਹਲੀਮਾ ਤੇਰੇ ਨਾਲ ਗਿਲਾ ਕਰਨ ਆਈਆਂ ਵਾਂ, ਤੇਰੇ ਨਾਲ ਸ਼ਿਕਵਾ ਕਰਨ ਆਈਆਂ ਵਾਂ, ਤੇਰੇ ਨਾਲ ਸ਼ਿਕਾਇਤ ਕਰਨ ਆਈਆਂ ਵਾਂ। ਹਲੀਮਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਨੀ ਅੜੀਓ ਕਾਹਦਾ ਗਿਲਾ ਜੇ, ਕਾਹਦਾ ਸ਼ਿਕਵਾ ਜੇ, ਕਾਹਦੀ ਸ਼ਿਕਾਇਤ ਜੇ? ਇੱਕ ਦਾਈ ਬੋਲਦੀ ਏ, ਹਲੀਮਾ ਤੂੰ ਬੜੀ ਫਜ਼ੂਲ ਖਰਚੀ ਹੋ ਗਈ ਏ, ਨੀ ਤੂੰ ਬੜੀ ਫਜ਼ੂਲ ਖਰਚੀ ਹੋ ਗਈ ਹੈ। ਹਲੀਮਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਅੜੀਓ ਮੈਂ ਸਮਝੀ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਕਹਿਣਾ ਕੀ ਚਾਹੁੰਦੀਆਂ ਹੋ। ਇੱਕ ਸੀਨੀਅਰ ਦਾਈ ਬੋਲਦੀ ਹੈ, ਹਲੀਮਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਣੀ ਆ। ਹਾਂ ਨੀ ਅੜੀਏ ਬੋਲ। ਉਹ ਹਲੀਮਾ ਦੀ ਸਹੇਲੀ ਹਲੀਮਾ ਨੂੰ ਆਉਂਦੀ ਹੈ, ਹਲੀਮਾ ਅੱਜ ਕਿੰਨੇ ਦਿਹਾੜੇ ਹੋ ਗਏ ਨੇ, ਅਸੀਂ ਚੱਕ ਪਈਆਂ ਕਰਨੀਆਂ ਵਾ, ਅਸੀਂ ਮਹਿਸੂਸ ਪਈਆਂ ਕਰਨੀਆਂ ਵਾ। ਹਲੀਮਾ ਅੱਗੇ ਕਦੀ ਜ਼ਰੂਰਤ ਦੇ ਵੇਲੇ ਵੀ ਤੇਰੀ ਕੁੱਲੀ ਵਿੱਚ ਦੀਵਾ ਨਹੀਂ ਸੀ ਬਲਦਾ, ਸਾਰੀ ਰਾਤ ਨਿਹਰਾ ਰਹਿੰਦਾ ਸੀ। ਹਲੀਮਾ ਅੱਜ ਕਿੰਨੇ ਦਿਹਾੜੇ ਹੋ ਗਏ ਨੇ, ਅਸੀਂ ਵੇਦੀਆਂ ਨਾ ਪਈਆਂ, ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਤੇਰਾ ਦੀਵਾ ਬਲਦਾ ਰਹਿੰਦਾ। ਹਲੀਮਾ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਤੇਰਾ ਦੀਵਾ ਬੁਝਦਾ ਨਹੀਂ, ਤੇਰਾ ਦੀਵਾ ਬਲਦਾ ਰਹਿੰਦਾ ਹੈ। ਹਲੀਮਾ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਤੇਰਾ ਦੀਵਾ ਬਲਦਾ ਰਹਿੰਦਾ ਹੈ। ਹਲੀਮਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਨੀ ਅੜੀਓ ਮੈਨੂੰ ਰੱਬ ਦੀ ਸੱਚੀ ਕਸਮ, ਮੈਂ ਜਿਸ ਦਿਨ ਦਾ ਰੱਬ ਦਾ ਯਾਰ ਆਪਣੀ ਕੁੱਲੀ ਵਿੱਚ ਲੈ ਆਉਂਦਾ ਹੈ, ਨੀ ਮੈਂ ਤੇ ਕਦੀ ਦੀਵਾ ਬਾਲਿਆ ਹੀ ਨਹੀਂ। ਜਿਸ ਦਿਨ ਦਾ ਰੱਬ ਦਾ ਯਾਰ ਮੇਰੀ ਕੁੱਲੀ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਏ, ਮੈਨੂੰ ਦੀਵਾ ਬਾਲਣ ਦੀ ਲੋੜ ਹੀ ਨਹੀਂ ਪਈ। ਹਲੀਮਾ ਦੀਆਂ ਸਹੇਲੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਨੀ ਹਲੀਮਾ ਜੇ ਤੂੰ ਦੀਵਾ ਨਹੀਂ ਬਾਲਦੀ, ਤੇਰੀ ਕੁੱਲੀ ਵਿੱਚੋਂ ਚਾਨਣ ਕਾਹਦਾ ਏ, ਰੋਸ਼ਨੀ ਕਾਹਦੀ ਏ? ਤੇ ਹਲੀਮਾ ਕੀਆਂ ਦੀ ਆਉਣਗੀਆਂ, ਮਿਲ ਗਏ ਮੁਸਤਫਾ। ਪੜ ਲਓ ਵਜ਼ੀਰ ਨੂੰ ਡਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਮਿਲ ਗਏ ਮੁਸਤਫਾ। ਔਰ ਕਿਆ ਇਹਨਾਂ ਤੇ ਮੈਂ ਵੀ ਵੇਖਣਾ ਪਿਆ, ਕਿਹੜਾ ਪੋਲੇ ਪੋਲੇ ਲੱਭ ਪਿਆ ਹਲਾਂਦੇ, ਤੇ ਕਿਹੜਾ ਸੀਨੇ ਦਾ ਢਿੱਲ ਲਾ ਕੇ ਪਿਆ। ਮਿਲ ਗਏ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ, ਮਿਲ ਗਏ ਔਰ ਕਿਆ ਸਰਕਾਰ ਨੂੰ ਯਤੀਮ ਸਮਝ ਕੇ ਛੱਡ ਕੇ ਟੁਰ ਗਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਬੰਦੇ ਦਾ ਪੁੱਤਰ ਬਣ ਕੇ ਆਉਂਦਾ ਪਿਆ ਤੂੰ, ਹਸਾਣਾ ਮਕਸੂਦ ਨਹੀਂ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੇਰਾ ਦਿਮਾਗ ਠੀਕ ਹੈ? ਉਹਨਾਂ ਦਾਈਆਂ ਦੀ ਔਕਾਤ ਕੀ ਹੈ? ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲ ਵਸਲਮ ਦੀ ਨਿਗਾਹ ਨਬੂਤ ਨੇ ਹਲੀਮਾ ਦਾ ਇੰਤਖਾਬ ਕਰ ਲਿਆ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਨਿਗਾਹ ਨਬੂਤ ਨੇ, ਪਰ ਦਾਈ ਦੀ ਔਕਾਤ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਛੱਡ ਕੇ? ਖੁਦਾ ਦੀ ਖੁਦਾਈ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੋਵੇ ਤੇ ਕਾਮ ਦਾਈ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਨਾ ਨਾ ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਨਿਗਾਹ ਨਬੂਤ ਨੇ ਹਲੀਮਾ ਦੇ ਬਖਤ ਜਗਾਉਣੇ ਸੀ। ਹੁਣ ਸੁਭਾਨ ਖੁਦਾ ਬਾਰੇ ਸਾਥ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹਨਾ, ਬਿਲਕੁਲ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਸਰਕਾਰ ਦੀ ਨਿਗਾਹ ਨੇ ਹਲੀਮਾ ਦੇ ਸਿਲੈਕਸ਼ਨ ਦੇ ਨਹੀਂ ਪਹੁੰਚੀ ਹੋਈ ਸੀ ਨਾ। ਆ ਕਹੀ ਉਹ ਨਹੀਂ ਜੀ ਸਾਡਾ ਅੱਜ ਮੱਕੇ ਹੋ ਜਾਂਦਾ, ਮਦੀਨੇ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਮਦੀਨੇ ਹਾਰਾ ਗਾਰਾ ਨੱਥੂ ਖੈਰਾ ਫੀਕਾ ਗਾਮਾ ਫੱਜਾ ਮਨਾ ਨਹੀਂ ਜਾਂਦਾ। ਹਾਂ ਯਾਦ ਰੱਖੋ, ਸੁਣੋ ਸੁਣੋ ਸੁਣੋ, ਰੱਬੇ ਕਾਬਲ ਉਲਮਾ ਬੈਠਣਾ, ਮੈਂ ਤਾਂ ਤਾਲਾ ਮਿਲੇ ਮਨਾ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ। ਆ ਜਿਹੜਾ ਫਰਲੂ ਖਾਦਾ ਮਦੀਨੇ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਮਦੀਨੇ ਜਾਂਦੇ ਨੇ ਸਿਲੈਕਟਡ ਲੋਕ, ਜੋ ਚੂੜ ਚਮਾਰ ਟੁਰੇ ਹੋਵੇ ਮਦੀਨੇ ਨਾ ਨਾ ਮਦੀਨੇ ਹੋ ਜਾਂਦੇ ਜੀ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਮੋਹਰ ਲਾ ਦੇਵੇ। ਆ ਜਿਹੜੇ ਆਉਂਦੇ ਨੇ ਸਾਡਾ ਮੱਕੇ ਹੋ ਜਾਂਦਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਤੁਹਾਡਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਤੁਹਾਡਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਸਾਡਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਕੋਲ ਕੋਈ ਆ ਗਿਆ ਪੀਰ ਸਾਹਿਬ ਨੇ ਜਿਹੜਾ
इश्क वाली तंद छेड़ दी है। आला हजरत को आ गया एक बंदा हज करके आया, आला हजरत आ कहना सरकार मुबारक हो हज तो गया सो, आला हजरत ये तो नहीं आखिया खैर मुबारक पढ़ा ला मेरे बरेली ने बात सब पढ़ ला, आला हजरत अजीब उल बरकत सरकार मुबारक हो हज तो गया सो, आला हजरत पे फरमाते हैं उनकी तुफैल हज भी खुदा ने करा दिए उनकी तुफैल हज भी खुदा ने करा दिए असलुल असूल हाजरी उस पाक दल की है। इस बात ये फरलू फाता मदीने नहीं जाता, मदीने जाते ना चुने हुए लोग, ये इस तरह अलीमा ताइयां दी औकात इतने रख सो गल ठीक हाँ ना। और सुनो हलाली ते रियाली दा जमीन आसमान दा फर्क हुंदा है, हलाली ते रियाली ए जमीन आसमान दा फर्क है, ते सुनियो तानु लठा मुबारक होण असी हलाली हां असी रियाली नहीं असी हलाली हां, असी नबी पाक दे दर दे टुकड़े खांदे हां ते हुजूर दे गीत गांदे हां, आ जिधर दी वाह उधर दा छज मजहबी बेगैरती सुनिया को कोई नहीं, सही गल है, बड़े बड़े मैं झुकदे वेखे ने डिगदे वेखे ने, पर सुनियो हलाली ओ हुंदा है जेड़ा मर जाए पर अपने मुस्तफा दा दामन ना छड़े, बात तवील ना हो जाए। दाइयां मक्के पाक आईयां ते हलीमा पाक आ गई, हुण तुसी मेरे वल देखो ते मैं तुहानूं करके वहावां सुबलुल हुदा वर शादी भारत दा मंजर कशी करना चाहना, तवज्जो है ना तुहाडी, तो सिर नहीं मारीदा फिर हलीमा इधर सेहने काबा काबे दा सेन ते काबे दा मतवली हजूर दे दादा जान आन करके तवज्जो मेरे वल काबे दी कांधना ठोल आके हजरत अब्दुल मुत्तलिब बैठे ने तशरीफ फरमा ने, ओ तो हलीमा आ गई, अब्दुल मुत्तलिब अस्सलाम वालेकुम, आओ हलीमा वालेकुम सलाम, हलीमा आ जाओ, हलीमा नबी जान दे दादा जान दे कोल अर्ज कीती प्यारे अब्दुल मुत्तलिब जी हलीमा अल्लाह तुहानू पोतरा दिता है ना, फरमाया आओ मैनू भी विखाओ, मैनू भी विखाओ, फरमाया चल मेरे नाल, तवज्जो करना अग्गे अग्गे हजूर दे दादा जान पिछे पिछे हलीमा सादिया नबी दी अम्मी जान दे बूहे ते केड़े मेरे नबी दी मां सैयदा तैयबा ताहिरा राकिया नजरा मुनव्वरा पारसा सालिहा फदीहा मुहद्दिसा मुहद्दिका आलिमा मुमिना आमिना, नबी दी प्यारी अम्मी जान सैयदा आमिना सलामुल्लाह अलैहा, हुन तवज्जो करना जरा मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अम्मी जान ने सरकार नु कह चुके ते हलीमा मैं दसना चाहना केड़ा केड़ा किथे किथे की करदा सी पिया, हलीमा फरमान मिला दियो ओ पाला वाले हो, मैं गई नबी पाक दी अम्मी जान दे बूहे ते ते मैं वेख्या कि अन करके हुजूर नु ना सैयदा आमिना सलामुल्लाह अलैहा ने उठाया होया, तवज्जो है ना तुहाडी, सैयदा आमिना सलामुल्लाह अलैहा ने हुजूर नु उठाया होया उत्ते मेरे सरकार दे सफेद रंग दा ऊनी कंबल है, ते मैं जाके आनिया आमिना हलीमा जी बोलो अपना पुत्र ते विखा, अपना पुत्र ते विखा, हलीमा पाक फरमांदी मेरे सरकार दी अम्मी जान हुण तवज्जो कर मैं तुहानूं करके वावां अंज हुजूर नु चुके फरमा हलीमा ए लै फड़, अना फड़ तू अपने हाथों ते लिया अंज मेरे सरकार नु हाथों ते लै के ना अंज मैं अपने सीने नाल ला लिया उत्ते हजूर दी अम्मी जान ने सफेद रंग दा ऊनी कंबल दित्ता होया, हलीमा पाक फरमांदियां भोपाल आ लियो, मेरे दिल विच ख्याल आया मैं वेखां ते सही आमना दा पुत्र किड्डा कु सोहणा है, आमिना दा पुत्र किड्डा कु सोहणा है, हलीमा पाक फरमांदी मिलाती हो हुण तुसीं मेरे वेखो मेरे वल इत्थे हजूर दा मुखड़ा ते नबी पाक दे मुखड़े ते सफेद रंग दा ऊनी कंबल है, मैं नबी पाक दे मुखड़े तो अंज फड़ के ना परदा ओ कपड़ा ए इस तो अगे सौखा नहीं मेरे को होना, समझ आई है तभी सुभान अल्लाह नहीं आई तभी सुभान अल्लाह, रिपीट कर देना रिपीट कर देना, आ हजूर नूं चुके उत्ते सफेद रंग दा ऊनी कंबल है, नबी पाक दा जिथे मुखड़ा ना उतो उस ऊनी कंबल नूं अंज हटाया ना, हलीमा फरमांदी मिला दियो मेरे नबी ने माजागल बसर वाली अख खोल के अंज मेरे वल वेखिया।
پچھلے میرے والے ویکھنا اوئے ملا دیو میں صدقے جاواں وے قربان جاواں میرے نبی دے ماں زاگل بسر والی اکھ اس نو جمالے مصطفی بے نقاب او بے حجاب فتو ہاتھ مکھڑا ماں زاگ دے کجلے والی اکھ مبارک ملا دیو نبی دا اس نو جمال ویکھ کے میں تے دل پھڑ لیا تے اپنے اپ نو مخاطب کر کے اندی ہاں وی حلیمہ مر جائی اینو چھڈ کے نہ جائی حلیمہ پاک نبی دا حسن و جمال ویکھ کے شاہ جی حلیمہ کیتا کی ہوے گا میں کہ مینوں نہیں پتہ حلیمہ کی کیتا ہے لیکن میری محبت آندی ہے حلیمہ شادیہ حضور دا حسن و جمال ویکھیا ہوے گا وہ تو ہاتھ مکھڑائے مازاغ دے کاجل والے نین نے تے حلیمہ شادیہ انج کر کے میرے نبی دے کے ہاتھ جوڑ کے بے زبان حال اے ہوئی ہڈی ہونی وے تو اے میرا وے تو اے میرا چین تے قرار سونیا ہاں ہاں تو اے میرا چین تے قرار پنجابی ہے جنا چین تے قرار حضور نے اے پڑے باقی میری دعوت کی سنو نہیں تو اے ساڈا چین تے قرار سونیا ہاں ہاں تو اے ساڈا جوانو اللہ تیری جوانی سلامت رکھے ذرا سینے دا دل لا کے کہہ لے حلیمہ پاک نبی دے اگے ہاتھ جوڑ کے اے ہوئی پئی ہوندیاں نے تو اے ساڈا چین تے قرار سونیا ہاں ہاں تو اے ساڈا چین تے قرار سونیا او تیرے نال وسدی بہار سونیا میں پہلے دعوے پہ دینا اینو رسم نہ سمجھ کہ جلسے وچ بیٹھے ہاں قبولیت دی گھڑی دا پتہ کوئی نہیں ادھروں بول نکلے ادھروں نگاہ گرم اٹھ گئی تے پیڑا ہی پار ہو جائے گا اس واسطے حجاب لاگ کے لے تو اے ساڈا چین سونیا ہے تو ساڈا چین تے قرار سونیا او تیرے نال وسدی بہار سونیا تیرا توجہ فرمانا حلیمہ پاک نبی دے اگے ہاتھ جوڑ کے بس زبان حال اے ہوئی آندی ہون گیاں تیرا ہی خیال میرے دل اتر چھاک لیا میرا خدا اشارہ تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا سنیو حلیمہ شادیہ میرے نبی دیا نظراں نوں دعاواں کیویں دیندیاں نے نبی دے اکھاں نوں دعاواں کیویں دیندیاں نے حلیمہ ایہو جاندیاں ہونگیاں جیوے تیری جیوے تیری اکھ دا خمار سونیا ہاں ہاں جیوے تیری اوئے جیوے تیری اکھ دا خمار سونیا ہاں ہاں جیوے تیری اکھ دا خمار سونیا او تیرے نال وسدی بہار اللہ ایک گل اور سنو پھر انشاءاللہ سی نماز ہے سن انشاءاللہ نبی پاک دے جوڑے دا صدقہ او دے بالکل دے وقت اندر ادا کران گے ایک گل اور سنا دی سبحان اللہ تھکے تے نہیں ہوں حلیمہ پاک مصطفی در رحمت نو اٹھا لیا حضور دی امی جان نال معاملہ ڈیل ہو گئی گل بات ساری ہو گئی توجہ کرنا کہ کی ہویا سبحان اللہ خدا پر شرط پڑھنا پیا حلیمہ پاک نے حضور نو چک لیا آمینہ جی حلیمہ میں ہن مڑ جاواں شام ہوندی ہے پئی اچھا بھلا پتہ کی گل ہے قدرت دی گل ہے ادھر سبحان اللہ بھی گھٹ ہے ایتھے چوکھی ہے پر بہتا منہ میں ادھر کرنا پتہ نہیں کی وجہ حالانکہ اخلاقی طور تے مینوں زیادہ منہ ادھر کرنا چاہیے جتھوں سبحان اللہ چنگی آوے تو سمجھ گئی اخلاقی طور تے ادھر کرنا چاہیے پر ادھر پتہ نہیں کہ شاید میں کوشش کرنا کہ شاید ہونے شاید ہونے شاید ہونے
ہائے حلیمہ پاک فرماندی ملا دیو میں مصطفی جان احمد نو اٹھا لیا تے حضور میں امینہ ہوں میں جاواں ہوں شام فرما ٹھیک ہے لیما جاؤ فی امان اللہ توجہ فرمانا اللہ تعالی تشریف فرما دے حلیمہ پاک نے نبی پاک نو اٹھایا نبی دی امی جان دے گھر دے وچوں نکل گئے چل دی چل دی چل دی حلیمہ فرماندی نے ملا دیو میں سین کعبہ وچ آ گئی کتے آ گئی اللہ تعالی تے مینوں سارے لے گئے چمکے پیا حجرِ اسد پوری آب و تاب چمکتا پیا میں کھلوتی ہوں مقام ابراہیم کو چکے ہے حضور نو او حجرِ اسد چمکتا پیا فرماندی نے میرے دل وچ خیال آیا نہیں علی ماں اپنے پنڈ سے تو اگے ٹر چلی ہیں اپنے گھراں تے اگے ٹر چلی ہیں تے جاندی جاندی حجرِ اسد نو چم جا پتہ نہیں پھر زندگی وفا کرنا ہے کہ نہیں کرنا ਹੋਰੇ ਆਉਣਾ ਨਸੀਬ ਹੋਣਾ ਕਿ ਨਹੀਂ ਹੋਣਾ ਤੇ ਜਾਂਦੀ ਜਾਂਦੀ ਪੋਸਾ ਦੇ ਦਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਨੀ ਦੇ ਪਾਲ ਆ ਲਿਓ ਇਹ ਖਿਆਲ ਮੇਰੇ ਦਿਲ ਵਿੱਚ ਆਇਆ ਮੈਂ ਅੱਗੇ ਹੀ ਮੁਕਾਮ ਇਬਰਾਹੀਮ ਕੋ ਖਲੋਤੀ ਸਾਂ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਚੁੱਕਿਆ ਸੀ ਮੈਂ ਉੱਥੇ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਮੁਕਾਮ ਇਬਰਾਹੀਮ ਕੋ ਲਟਾਇਆ ਤੇ ਸੇ ਨਿਗਾਹਾਂ ਜੋ ਟੁਰਦੀ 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 ਚਲਦੀ ਚਲਦੀ ਨਾ ਇੱਥੇ ਇੱਥੇ ਕਾਬੇ ਦੀ ਨੁੱਕਰ ਤੇ ਆ ਕੇ ਤਵੱਜੋ ਕਾਬੇ ਦੀ ਕਾਰਨ ਤੇ ਆ ਕੇ ਹਜ਼ਰੇ ਅਸਲ ਨੂੰ او پیچھے مقام ابراہیم کول حضور لیٹے نے میں ایتھے حضرت صد کول آ کے مقابلے دی نکر تے حضرت سن کیا کرنی سبحان اللہ ہن توجہ کرو تانوں کر کے بھاواں حلیمہ فرماندے نے بپال آویو میں حضرت سن چم کے لے سیدھی نہیں ہوئی ہلے میں سمڑی وچ میں تے ڈر کے پیچھے ہو گئی حلیمہ کیوں ہے اجے سن حلیمہ فرماؤ نبی دے نوکروں کمیوں نے کی ویندی ہے بھائی حلیمہ ارشاد فرماؤ فرماندے نے ملا دیو میں حضرت سن چم کے ہلے سمڑی نہیں تے کی پی ویندی ہاں فخر چل حجر الاسود من مکان نہیں او کعبے دی دیوار سے حضرت سن پار نکلیا میں اوتھے کھلوتی ہاں او چلدا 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 سینے کعبہ کراس کردا پیچھے مقام ابراہیم کول حضور نے کر ملا دیو میں کی پی ویندی ہاں ہٹا مقام ابراہیم کو حضور لیٹے نے حتی التسکا حلیمہ فرمادی ملا دیو میں ویکھیا کہ حضرت جا کے نبی دے رب چوں دے سبحان اللہ اے چوں میرا اپنا ذہن آندا ہے میرا اپنا وجدان آندا ہے اے دا والا شالا میرے کو کوئی نہیں ہے میں والا پوچھو پے اے دا تخیل ہے تصور ہے کی مینوں ایسا لگدا ہے جس لے حضرت سر نکلا وگر کعبے دی دیوار چوں باہر تے حلیمہ جی نو چمن گئی اوہی اوتھے نہیں حلیمہ میں مگر مگر آ گئی ہونی ہے بھائی ویکھو نا قبلہ پیر صاحب تشریف فرما دے میں حافظ آباد ہوں شکر گڑھ صرف انہوں نے ملاقات کروا سے زیارت کروا اگر میں پیر صاحب آستانہ تو ملا نہیں نا میں واپس ہی جانا میں مڑ کی کرنا ہے بولو تو صحیح نا اگر تو مل جان تو پھر تو میرا مقصد پورا ہو گیا تے جے نہیں ملے تو میں واپس ہی جانا ہے حلیمہ گئی ہے تو جدو حضرت اسود ہی تر پیا اتوں تو مینوں جڑا دے حلیمہ مگر مگر آ گئی ہونی شاہ جی پھر آ گئی ہونی ایتھے حضور دے کول مقام ابراہیم جتھے سرکار نے ویکھ رے سواد اینو کی سمجھ کے چومنا پیا ہائے حضرت اسود اینو کی سمجھ کے چمنا پیا انہاں کہ حلیمہ بڑے بڑے پڑے مولوی ڈیزل تے پٹرول تے چلن والے ممبراں تے بیٹھ کے بکواس کردے نے ساڈے ورگا بشر ہے او بکواس کردے نہیں اسی پتھر ہو گئے نے خدا دی خدائی دا بادشاہ ہے اسی پتھر ہو کے گواہیاں دینے ہیں اے خدا دی خدائی دا بادشاہ ہے تے شاہ جی پھر حضرت سے نے کیا تھے ہوے گا میں کہ مینوں نہیں جی پتہ پتھراں دی بولی میں نہیں جاندا لیکن میری محبت آ دی اے حضرت سن نے حلیمہ پاک نو ہی فرمایا ہوے گا اے حلیمہ اے او رب دا یار اے او رب دا محبوب اے او خدا دی خدائی دا بادشاہ ہے تے پتھراں نو کلمے پڑھا جان دا اے پتھراں نو کلمے بڑا سوکھا جہ پنجابی ہے جے تو اے وی نہیں پڑھنا پھر تو نہیں تو ہی ہرے ہے کہ میں وی پڑھنا اے پتھراں نو کلمے پڑھا جان دا اے پتھراں نو کلمے پڑھا جان دا اے پتھراں نو کلمے پڑا جان دے یو رب دا محبوب اے ان بولیاں بلا جان دے ان بول
بھی کرم ہو جائے. اے انبھولیاں نو بھلا جا ندا, اے انبھولیاں نو بھلا جا ندا, اے انبھولیاں نو بھلا جا ندا. یو رب دا محبوب اے سکیاں کھجوراں اگا جا ندا, سکیاں کھجوراں اگا جا ندا, اے گنگیاں نوں گلاں. اے نرا شیر نہیں, اے جڑے میں چار مشرے پڑھے نا, اے پتھراں نوں کلمے پڑھا جاندا اے سکیاں, اے کلے کلے مشرے دے ایک ایک حدیثے پا کے علماء بیٹھے نے, لیکن آخری جملہ جڑا میں پڑھیا اے گنگیاں نوں گلاں کرا جاندا. حضور دی بارگاہ میں جلدی جلدی حدیث پاک سنا دیا. حضور دی بارگاہ کی بی بی آ گئی, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوجوان پتر آقا. ہاں بی بی کدھر آئی ہے؟ لج پا لو بچہ میرا جدو پیدا ہویا بولیا نہیں تو میں سمجھا لیٹ, کوئی بچہ لیٹ بھی گلاں کردا ہے تو یا رسول اللہ جوان ہو گیا میں دا ویاہ کرنا ہے, مینوں تے بڑی پریشانی لگی ہے, باج لگ گئی میرے پتر جوان نو, حضور زندگی دا پچھڑے واسطے ایب لگ گئی ہے. فرمایا بی بی کہنا کیتا نہیں ہے, یا رسول اللہ مہربانی ہو جائے, نگاہ کرم ہو جائے, ویکھو میرا جوان پتر ہے تے حضور گونگے پتہ سی جوان تو گونگے, حضور بولدا نہیں. میرے نبی نے فرمایا پتر او کاکا بولدا نہیں, سبحان اللہ, ہائے پڑھو دی سبق, اوے بچہ بولدا کیوں نہیں, اور جمان درو پداشی گونگا بول کہندا مدینے والے مینوں اج تک کسے بلایا ہی نہیں, مدینے دا لاڑیا مینوں اج تک کسے بلایا ہی نہیں, اج بلایا جے تے میں بولیا نہیں تے شاہ جی جسلے گونگا بولیا ہوئے گا وہ کی آندا ہوئے گا, میں مینوں کی پوچھنا ہے, لیکن میری محبت آندی ہے جدوں جمان درو گونگا پدیشی گونگا جدوں بولیا ہوئے گا حضور دی نگاہ کرم دے نال تے حضور دے مکھڑے وال انج کر کے گونگا اشارے کر کے اے ہو ہی آندا ہوئے گا تے بول کے آندا ہوئے گا اے گونگیاں نوں گلاں کرا جاندا, اے گونگیاں نوں گلاں کرا جان دائے ان بولیاں بلا. گل مکائیے یار, حدیث پاک مکمل کر کے میں اجازت چاہوں گا, توجہ ہے, سر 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 توجہ فرمانا. رات مسند امام احمد بن حنبل جلد نمبر 7 صفحہ نمبر 3 حدیث نمبر 16960 حضور نے فرمایا صحابہ کی ہو رہا ہے؟ یا رسول اللہ تہاڈیاں گلاں کرن لایا سبحان اللہ, او میری پہلی گل بولتے نہیں گیا بھائی, یا رسول اللہ تہاڈیاں گلاں کرن لایا, تہاڈیاں شاناں, تہاڈے قصیدے, تہاڈیاں نعتاں, تہاڈے کمالات, تہاڈے معجزات, تہاڈے فضائل, تہاڈے خصائص, تہاڈے نور, تہاڈے اختیارات سونا, تہاڈے قصیدے پڑھتے سن بھائی, میں تے تو کی کیتا حضور دیاں بول بول حضور دیاں صحابہ گھر کے دریا سرس کی کرے تہاڈیاں اگے چل جس لے صحابہ نے کہا کہ یا رسول اللہ سی تہاڈیاں گلاں فرما صحابہ میرے نال کما کر دے سو پے سبحان اللہ نہ حدیث ہوے میں ذمہ دار انداز میرا اپنے صحابہ میری گلاں کر دے سو پے یا رسول اللہ ساڈی کی ضرورت ہے سکھ بیان نہیں کریے تسی دلاں دے بھید جانن والے ہو یا رسول اللہ تہاڈیاں گلاں کر دے سا پے حضور نے فرمایا صحابہ چکو قسم تسی میری گلاں کر دے سو صحابہ چکو قسم تسی میری گلاں پکڑ دے سو پڑھ حدیث پاک صحابہ کرام نے کہی یا رسول اللہ خدا دی قسم اسی پڑھی کملی والا خدا دی سچی قسم ہے اسی تہاڈی گلاں کرنے ہاں پھر بھوپال والے ہو ایک سیکنڈ واسطے نبی پاک دی حدیث سے مگر اچھے روک حاضر نبی دی صحابہ دی سنت عمل کر کے اسی بھی کہنا چاہنے ہیں کملی والیا مدینے دا لاڑیا اج بھوپال دی سرزمین تے علماء و مشائخ تشریف لے آئے نے اور عوام اہل سنت تشریف لے آئیے کملی والیا خدا دی عزت دی قسم ہے اسی اج بھوپالاں وچ بیٹھ کے سونے تیری گلاں کرنے ہیں سونا سی صرف تیریاں گلاں کرنے پے تیرے قصیدے پڑھنے پے جس نے صحابہ نے چکی نا قسم جبریل آ گئے بولو جبریل تو پڑھ پڑھ دی سے با کچھ علماء نو پوچھو جبریل آ کر کہتے ہیں یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا پہلی گل اللہ نے سلام دیتا ہے تے مڑ اللہ نے پیغام دیتا ہے فرمایا جبریل کی ہے میرے اللہ دا پیغام سنو تے اپنے مقدرہ تے ناز کرو جبریل آ کر کہتے ہیں یا سیدی یا رسول اللہ رب فرماندا ہے سونیا جدوں تیرے نوکر بہ کے تیریاں گلاں کرن
سونے جدو تیرے درد بیکاری بہ کے تیرے درد کمی بہ کے میرے مصطفیٰ دے درد نوکر بہ کے درے مصطفیٰ دی غلامی دے پٹے گلاں پان والے جدو بہ کے میرے یار دیاں گلاں کر کملی والیا انہاں دے اس عمل تے ان اللہ یباہی بکم الملائکہ میں خدا فرشتیاں وچ فخر کرنا اوئے فرشتیو جی مولا اوئے ویکھو بالاں وچ تسی اندے سنا بنائی اے دنگا کرے گا اے فساد کرے گا اے خون ریزی کرے گا اے قتل و غارت گری کرے گا اے دہشت گردی کرے گا اے داتا صاحب دھماکہ کرے گا اے پشاور دے سکول دے معصوم بچے نو شہید کرے گا فرشتیو تسی فسادی لے کے اندے سنا بنائی میری نگاہ ہے قدرت ملا دی کے ورویں سی تسی برود والے ویکھے تو یا اللہ نہ بنائی نے کوئی بھی بندے دے پتر نال کام نہیں کرنا تے میں تے درود والے ویندا سب میرے نبی دے صحابہ دی سنت گوپال والے الحمدللہ رب العالمین تسی تے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی سنت تے عمل کیتا ہے تے حضور علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دے مطابق ساڈے اس عمل تے اللہ فرشتیاں وچ فخر پہ کر دے دعا کرنا اسی جیویے تے تاں وی نبی پاک دے نوکر بن کے اسی مریے تے تاں وی نبی پاک دے نوکر بن کے اللہ سارے دا خاتمہ بالایمان فرمائے یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ